إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد তুমি আল্লাহর প্যারা নবী তোমার তুলনা জগতে নাই তোমার মতো আকাশ ভ্রমণ করেনি কোন পয়গাম্বর আল্লাহুম্মা সাল্লি আলা মাওলানা মুহাম্মদ সকাল 8:30 অনুষ্ঠিত হবে তাই আপনারা যথাসময়ে অবশ্যই থাকার জন্য বিশেষভাবে আহ্বান করা হলো। আল্লাহু আকবার আল্লাহু আকবার।